اگر یک انسانے یک مردمے سرا الزام بجاں، آ مسمجھی کہ ما الزام جت و ختم، بس ما نوں خلاص بو، نا، اللہ کرا اے تئی الزام ذرہ ذرہ جست ربی، اور قیامت تا اے سجیں بول کہ تو جتگاں، اے سجیں گپ کہ تو جتگاں، اشانی ترا قیامت تا اللہ پاک جستا کاں۔ اور ہمیں وڑا اللہ پاک فرمانی، والذی تولی کبرہ منہم لہ عذاب عظیم۔ اور آہاں کہ اے گناہ توکا شامل بوتگاں، آہانی واسطہ بلاہیں دردناکیں عذابے۔ تو اللہ منا و ترا اے واقعہ توکا ہمیں چیزا گوشگائیں کہ ہمیشہ من خدا چی بترس۔ جب تک شما چار مردم یک چیزی آرا نگندے، جب تک چار مردم یک چیزی سرا گواہ نبے، کدی بھی کسی سرا الزام مجنے کہ اللہ پاک شما، اللہ کرا گڑا شما گرفتار بے، اللہ کرا گڑا شما قابل مواخذہ بے، اللہ شمارا گڑا نبخشی۔ نو اللہ پاک اے قانون ایر کتا، کدی بھی یک مردمی کسی سرا الزام مجاں جب تک چار گواہ نبی۔